منصوبہ بندی ءِ بنجاہی وزیر احسن اقبال ءَ گوشتگ کہ گوادر پورٹ سٹی دمگ ءَ یک مزنیں بیپاری بنجلے جوڑ بوگ ءِ واستہ تیار ایں۔ میان استمانی سیاست ءَ بیلٹ اینڈ روڈ انیشیٹو ءِ ہلاف ءَ منفی پروپیگنڈا کنگ ءُ دروگیں ہال شنگ کنگ بوتگ۔ گوستگیں سال ءَ اقتدار ءَ آہگ ءَ پد استیں سرکار ءَ سی پیک بحال کتگ ءُ سی پیک ءِ بازیں منصوبہ سرجم کنگ بوتگ اَنت۔ جماعت اسلامی ءِ امیر سراج الحق ءَ گوشتگ کہ ملک ءَ گچینکاری یکجائی بہ باں، جتائیں گچینکاری ءَ راج ءِ واستہ مشکل ءُ جنجال ءِ سبب جوڑ بیت۔ سیاسی کش ءُ چیل ءُ آئینی بحران ءِ سبب ءَ معاشی جاور نگیگ بوان اَنت۔ سیاسی عدم استحکام ءِ سبب ءَ ادارہاں ہوار نیزگاریں مردمانی سرا باز اثر کپگ ءَ اِنت۔ مردمانی گور ءَ ورگ نیست اِنت۔ اسلام آباد ہائی کورٹ ءَ پیسریگیں مزن وزیر عمران خان ءَ سیکیورٹی دئیگ ءِ کڈنی داتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءِ چیف جسٹس عامر فاروق ءَ عمران خان ءِ سیکیورٹی واتر زورگ ءِ درخواست ءِ سرا کیس گوشدارگ ءِ فرمان شنگ کتگ۔ نبشتہی منگ نامہ ءَ گوشگ بوتگ کہ پٹیشنر وکیل ءَ گوشتگ کہ عمران خان پیسریگیں مزن وزیر ءِ بستار ءَ سیکیورٹی ءِ حقدار اِنت۔ ہزانگ ءِ پیسریگیں بنجاہی وزیر مفتاح اسماعیل ءَ گوشتگ کہ I am F ءَ گوں کولبند کنگ ءَ باز وہد لگتگ۔ I am F ءِ شرطانی سرجم کنگ ءَ مزن وزیر بیان جوان اِنت۔ اگاں اسحاق ڈار ءُ احسن اقبال بوتیناں، اے معاملہ اکتوبر یا نومبر ءَ شتگ اتنت۔ چوہدری انوار الحق ابید مقابلہ ءَ آزاد کشمیر ءِ مزن وزیر گچین بوتگ۔ آزاد کشمیر قانون سازی اسمبلی ءِ 52 ایوان ءَ آئی ءَ 48 ووٹ رستگ۔ اے تاریخ ءِ مزنیں مینڈیٹے۔ چوہدری انوار الحق ءَ آزاد کشمیر ءِ 15می مزن وزیر گچین بوتگ۔ آئی ءَ شپ ءِ ساعت 12:30 ءَ کاگد جم داتگ ءُ اے مقابلہ ءَ کس ءَ کاگد جم نہ داتگ ات۔ پی ٹی I راہشون ءُ بنجاہی وزیر علی زیدی ءَ گوشتگ کہ منی سرا باز ہترناکیں مقدمہ جوڑ کنگ بوتگ ءُ عمران خان ءَ تیر جنگ بوتگ، بلے اے ویل ءِ مقدمہ درج کنگ نہ بوتگ۔ منی ہلاف ءَ انچیں مقدمہ درج کنگ بوتگ کہ آ وتی جند ءَ نہ زانت۔ سعودی عرب ءَ ٹریفک ویل ءِ سبب ءَ نو پاکستانی بیران ءُ دو چک ٹپی بوتگ اَنت۔ اے ٹریفک ویل ءَ دو چک ہم ٹپی بوتگ ءُ گوشگ بوگ ءَ اِنت کہ پاکستانی شہری عمرہ کنگ ءَ پد چہ مدینہ ءَ ریاض ءَ روگ ءَ بوتگ اَنت کہ ویل ءِ آماچ بوتگ اَنت۔ بلوچستان ہائی کورٹ ءِ فرمان ءِ سرا چیف سیکرٹری بلوچستان، صوبائی سیکرٹری ٹرانسپورٹ ڈاکٹر محمد اسلم بلوچ ءُ کمشنر کوئٹہ ڈویژن سہیل الرحمان بلوچ ءِ کڈنی سرا خروٹ آباد ٹریک پولیس ءُ پی ٹی اے ءُ آر ٹی اے عملہ ءِ ہمراہ کوئٹہ، کراچی ءُ اسلام آباد روٹ ءِ سرا ٹریکر سسٹم نہ بوؤکیں کوچانی ہلاف ءَ کارروائی۔ 12 کوچز ءِ چالان ءَ ابید یک کمپنی سیل ءُ یک بسے بند، جبکہ دو مردم دزگیر کنگ بوتگ۔ سروزیر بلوچستان میر عبدالقدوس بزنجو ءَ محکمہ ہزانگ ءَ بلوچستان یونیورسٹی ءِ استاد ءُ ملازمانی تنخواہانی بحالی ءِ کڈنی داتگ۔ سروزیر بلوچستان ءَ عید ءَ چہ ساری ءَ دراہیں تنخواہانی ٹہینگ ءِ کڈنی داتگ ءُ گوشتگ کہ اے گپ یقینی جوڑ کنگ بہ بیت کہ دراہیں ملازمین ءُ استادانی تنخواہ عید ءَ چہ ساری دئیگ بہ بیت۔ سروزیر بلوچستان ءَ بلوچستان یونیورسٹی ءِ تنخواہانی جیڑہ ءَ یکشل ءَ گیش ءُ گیوار کنگ ءِ واستہ سیکرٹری کالجز ءِ سروکی ءَ کمیٹی جوڑ کتگ۔ عید ءَ پد کمیٹی دیوان بوہگ ءِ گمان اِنت۔ بلوچستان ءَ رجسٹرڈ ووٹرز ءِ درگت ءَ درستاں چہ مستریں ضلع کوئٹہ اِنت کہ آودا 8,19,000 ءَ چہ گیش، جبکہ درستاں چہ کستریں ضلع ہرنائی اِنت، آودا رجسٹرڈ ووٹرز ءِ کچ 45,000 اِنت۔ ربکہ ءِ لحاظ ءَ پاکستان ءِ درستاں چہ مستریں صوبہ بلوچستان ءِ رجسٹرڈ ووٹرانی گیش کچ کوئٹہ ءَ اِنت۔ اسلام آباد ہائی کورٹ ءَ عید ءِ موکل ءَ عمران خان ءَ ہراساں نہ کنگ ءِ باقاعدہ فرمان داتگ۔ آمید گس ءَ عمران خان ءِ درخواست ءِ سرا حکومت ءَ نوٹس شنگ کنان ءَ آمید گس ءَ مقدمہانی تفصیل لوٹ کتگ اَنت۔ عمران خان ءِ درخواست ءِ سرا 27 اپریل ءَ دوبر کیس گوشدارگ بیت۔ تہی کارانی بنجاہی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ گچینکاری ءِ تاریخ 14 جون بوت کنت ءُ 14 اکتوبر ہم بوت کنت۔ سیاسی بحران سیاسی وڑ ءَ گیش ءُ گیوار کنگ باں، آمید گس ءِ وڑ ءَ حل کنگ ءَ چہ بلکیں سیاسی بحران ءَ گیشی کئیت۔ قانونی مقدمہ ءَ دزگیر کنگ درقانونی ہراساں کنگ نہ انت۔ جسٹس عمر عطا بندیال ءِ ریمارکس ءِ سرا پیسریگیں صدر آصف علی زرداری ءَ رد عمل دیان ءَ گوشتگ کہ چیف جسٹس ءِ نیمگ ءَ چہ سیاسی گلاں مذاکرات ءِ شور ءُ صلاح دیگ ءَ وش اتک کنیں۔ زانگ بہ بیت کہ گچین کاری ءِ واستہ فنڈز دئیگ ءِ درگت ءَ کیس گوشدارگ بوتگ۔ کیس گوشدارگ ءِ نیام ءَ چیف جسٹس ءَ وتی ریمارکس ءَ گوشتگ کہ اگاں درائیں سیاسی جماعت الیکشن ءِ تاریخ ءِ دیما آرگ ءِ سرا اتفاق کناں، گڑا آمید گس ہم آیانی ہمراہ بیت۔ چیف جسٹس پاکستان ءَ دراہیں سیاسی گلاں مذاکرات ءِ گپ جتگ۔ ملیر کورٹ ءَ پی ٹی I راہشون علی زیدی ءِ درخواست ضمانت منظور کتگ ءُ آئی ءِ یل کنگ ءِ فرمان ہم شنگ کتگ۔ ملیر کورٹ ءَ پی ٹی I راہشون علی زیدی ءِ درخواست ضمانت ءِ سرا کیس گوش داشتگ۔ ہمے نیام ءَ مدعی ءِ مقدمہ ءِ وکیل کامران بلوچ ءَ گوشتگ کہ آہاں درخواست ضمانت ءِ سرا ہچ اعتراض نہ انت۔ آمید گس ءَ پی ٹی I راہشون علی زیدی ءِ ضمانت منظور کنان ءَ 10,000 مچلکہ جم کنگ ءِ فرمان داتگ۔ مسلم لیگ نون ءِ راہشون طلال چوہدری ءَ گوشتگ کہ عمران خان لیڈر نہ انت بلکہ شریں سیلز مین انت۔ پی ٹی I پنجاب ءِ ٹکٹانی بہر ءُ بانگ ءِ فواد چوہدری ءِ بیان ءِ سرا رد عمل دیان ءَ طلال چوہدری ءَ گوشتگ کہ گڑی بہا کنگ بہ بیت، سینیٹ ءِ سیٹ بہ بیت یا پارٹی ءِ ٹکٹس بہ باں، گند ءُ نند ءَ کروڑ ءَ کلدارے، گڑا ٹکٹانی سرا چنچو زر یکجاہ کنگ بوگ ءَ انت۔ طورخم بارڈر ءَ لینڈ سلائیڈنگ ءَ چہ بیران بوتگیں مردمانی کچ چار ءَ سر۔ سرچ آپریشن برجاہیں، آرمی ءُ ایف سی ءِ کمکی ٹیم لینڈ سلائیڈنگ ءَ پد بند بوتگیں طورخم بارڈر ءِ سرا سڑک ءِ گیشتریں بہر پچ کتگ۔ گیشیں سرچ آپریشن برجاہیں ءُ گمان ہمے کنگ بوگ ءَ انت کہ بانڈمانی چیر ءَ چہ دگہ مردم ہم ساڑیاں۔ بیرانی ءِ کچ گیش بوگ ءِ گمان۔ مسلم لیگ نون ءِ راہشون عطا تارڑ ءَ گوشتگ کہ مسلم لیگ نون پنجاب ءِ گچین کاری ءَ بائیکاٹ نہ کتگ، امیدواراں تنیگت ءَ ٹکٹ دئیگ نہ بوتگاں۔ آئی ءَ گوشتگ کہ سپریم کورٹ ءَ مئے موقف انت کہ 14 مئی ءَ بوؤکیں گچین کاری ءَ ما نہ منیں۔ سینیٹ ءِ گچین کاریانی واستہ فنڈز دئیگ ءِ بل رد کنگ ءِ سفارش رد کتگ ءُ قائمہ کمیٹی برائے ہزانگ گچین کاری فنڈز ءِ بابت ءَ بل ءِ رد کنگ ءِ سفارش ایوان ءَ پیش کتگ۔ ایوان ءَ سفارش ءَ گوں کثرت رائے منظور کتگ۔ اے سفارش قومی اسمبلی ءَ دیم دئیگ بوتگ۔ خضدار ءَ عید ءِ نزیک بوگ ءَ گوں حجامانی دکان ءَ رش گیش بوتگ۔ ورناہاں وتی سر ءِ ٹاپ ءُ ریشانی اڈ کنگ ءِ واستہ کلاکانی کلاک ودار کناں۔ گوں جتائیں اسٹائل ءَ وتی سر ءَ ٹاپ کن انت۔ جعفر آباد ءَ بلوچستان ءِ سروزیر ءِ نیمگ ءَ نیزگاریں مردم ءَ راشن بہر ءُ بانگ وابے جوڑ بوتگ۔ ڈپٹی کمشنر جعفر آباد رمضان پیکج ءِ درچ ءَ راشن داتگ، بلے نیزگاریں مردم راشن نہ رستگ۔ جعفر آباد ءِ دمگ گوٹھ سہراب بگٹی ءِ جاہمنند ءُ ہار ءَ اثرمندیں مردم مشکل ءُ جنجالانی آماچ اَنت۔ بلوچ دود ءُ ربیدگ ءَ بلوچی چپل ءِ جتائیں ارزشتے، عید بہ بی یا دگہ وشی روچ، بلوچی چپل ءُ چوٹ گوں شوق ءِ سرا کارمرز کنگ بی، بلے سینگ پروشی گران نیادی ءِ سبب بلوچی چپل ءِ نیاد ہم مزنیں کساسے ءَ گیشی بوتگ۔ گوستگیں سال ءَ ہمے چپل ءِ نیاد 1500 کلدار بوتگ، نوں 2000 انت ءُ نوں بازیں جاہ ءَ وت 4000 ءَ بہا بوگ ءَ انت۔ صحبت پور ءَ عید ءِ پیکیج ءَ من پسندیں مردمانی دئیگ ءِ ہلاف ءَ مہلوک ءَ زہرشانی درشان کتگ۔ نیزگاریں زالبولاں بلوچستان ءِ سروزیر ءِ نیمگ ءَ داتگیں عید پیکیج ءِ بہر نہ رسگ ءِ ہلاف ءَ ڈپٹی کمشنر کارگس ءِ دیم ءَ زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ کہ 3000 راشن عید پیکیج ءِ نیزگاریں مردمانی جاہ ءَ مزنیں مردماں دئیگ بوگ ءَ انت ءُ گوں ہار ءَ اثرمندیں مردماں مزنیں زوراکی یے۔ بارکھان ءَ سروزیر ءِ نیمگ ءَ داتگیں رمضان پیکیج نہ رسگ ءِ ہلاف ءَ مہلوک جنجالانی آماچ انت۔ ڈپٹی کمشنر بارکھان ءَ من پسند مردمانی لسٹ شنگ کتگ، چریشی ءِ سبب ءَ نیزگاریں مردماں سرکار ءِ راشن ءَ زبہر اَنت۔